السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا وسهلا بكم في قناة سوبر عباس. شكرا على كل. طبعا هاي اختي قاعدة تحكي، بس عندي هاي السالفة براجدي. يا اخي عيب، استحي استحي على دمك. يعني بصراحة لقطات ما فيها حياة. يا ظالم ليكيوم، يا ظالم ليكيوم. بس هذا اليوم انا قررت اسبح واجازف. راح نلعب العاب حلوة. يا رب يا رب يا رب سترك وعفوك ورضاك، يا رب سترك وعفوك ورضاك. تدري ليش يتكلمون عنك؟ لأنك وصلت، لأنك ناجح، لأنك صاحب إنجاز. يتكلمون عنك من وراك لأنهم أساسا وراك، هاي حظهم وراهم. وأنت اللي رايح وشاق دربك. لا تزعل وتتضايق لما الناس يحكون فيك، بالعكس ابتسم ابتسم واستانس. تدري ليش؟ لأنك أنت صرت شغلهم الشاغل. يعني خلوا كل أمور الدنيا وانشغلوا فيك أنت، يبون يحبطونك، يبون يوقفونك عن طريقك. فأنت لا تهتم فيهم.